بلوچ سیاست جند ہے کہ مرچی مدروشم استے اچو محکم بو گائیں منظم بو گائیں بلوچ سیاسی تنظیم گیشتر آرگنائزڈ طریقہ کاری تو وتی کاران دیما برگا وتی تحریکی لوٹن وتی تنظیم لوٹن ای گماوار دیما روگا گڑامی وڑما چارگائیں کی ریاست نیما گش بھی اما کی ظلم و زورا کی استیا دیم یک ترند وڑیا دیمات کا گراؤنڈ ہے تو کا بلوچ نو دربر گشتر یک ٹارگیٹی ریاست وسط بتگا وہی مدام امی وڑ بتا پرچہ کہ ودے ما ریاستانی خاص کر یہ وڑی کی ما یک کولونیل ریاستی اثر گپ کنے گڑائنی بنیاد کھیر کنک بیتے گڑا جبر سرا ایر کنک بھی مدام امی گپے سرا وتی حکومت دیما برت کنا کہ اما کولونیل کی اسٹیٹ استے اما کی مردم کیا جبر شکار استا کدی گپ کت مکنا با شعور ما بنتی وانی شعور کے استے وط یک ریاست اما جبر نظام پوچھ دے گے واسطے یک ارزش تی داری امی ڈی ہیومنائزیشن ہے اما کی پروسیس استے شردیما برگے واسطہ ریاست مسترین ٹارگٹ بلوچ نو دربر بتگا بچہ کہ بلوچ نو دربر ہمیں کا باشعور بتا کہ آوتی قومی ذمہ داریاں سرپد ہوا گئے وتی قومی راجی پجار قومی تاریخ سرپد گوانا وتی ذمہ داریاں پہلو کنگائیں گڑامی وجہ شا مچار گائیں کی ریاست نو وتی اما یک اسپیس دے یک بتا ما اسپیس جندش پدا شرنگ کنگائیں پدا مت رسا پہلائنگ لوٹا گائیں پچہ کہ ابید ترسش ابید وائلنسش ابید تشددش آئی کر دیگے اچ طریقہ کار نیستی کیا یک غلام اما راج کیا گوستگی 75 سالش برزے غلامی زندگی زندگی آئیے اما نو دربرہ پدا خاموش خود پہ کنتے او یک اے مینٹل ایگزوشن ہی اس کا صرف انفورس ڈس اپیرنس سرانا ہی بلے اوورال بلوچ نو دربر کے استے اوورال نظام اشان چو مایوس کنک بتگاں کیا مینٹل ایگزوشن نہیں مگا رو گایا او آنی وسط بس یکی راہی پشکپتا کیا بلکہ یا تو وتی قومی تحریک کا قومی شعور جوائن بکنا یا ریاست نیمگا آما کیا یہ کرپٹ نظام استے آئیے جوائن بکنا مرچی انچی جاورال نگے گی آرک بتگاں کہ ہر بلوچ ورنہ ریاست ٹارگٹ جوڑ کنک بتا یہ ان کی لوٹ ہمیشہ ان کی مرچی اما ورنہ کے باشعور بتگاں آوانگ نیمگر وگایا آوتی قومی تحریک کا گیش گیش اوار بوگاں ہاں نا پدا ترسینک بھی بیتے پدا مت رسے ماحول پیدا کنک بھی بیتے ہر بلوچی مطلب اما سینس آف سیکیورٹی سب کی مزنی چیزیں یک انسانی اوستہ کیا سینس آف سیکیورٹی آئی اما یک نارمل اما ڈیولپمنٹ استے آئیے وسط سک ضروری چیزیں اما بلوچ نو دربر یکی بلوچستان جندے تہا ایجوکیشن اما کے سیٹ اپ استے انچو کولیپس کنک بوتگا کہ اما سینس آف سیکیورٹی نہ بوگے وجہ شا بلوچ نو دربر ادا کدی محفوظ نہ بوتگا سویل و فصیح سرا گر گپ کنک بیتے یک نارملی کیس نا کہ نو دربر یونیورسٹی جندہ شگرک بنتے مطلب یونیورسٹی ایڈمنسٹریشن دروا فیسلیٹیٹر حکومت فیسلیٹیٹر درست کلپٹاں کے آیاں بلوچ نو دربر سیکیور کت نہ کتگا ہمیں لیک آف سینس آف سیکیورٹی وجہ شا بلوچ نو دربر گوستگی ہمیں 5-20 سال تو کا سک کم ریسورسز تو کا سک کم سکی نگی گن جاورال تو کا ہمیں بلوچ ورنہ کہ وتی زمین نہ یلا دیاں وتی لوگا یل دیاں پنجاب یونیورسٹی نے تو کا وانا کا رواں ایشانی کر رہا اچ ریسورسز نیستی بلے اما لیس ریسورسز تو کا بھی رواں وانا محنت کنا کی چیزیں جوڑ بوت بھی کنا بلے آؤ دبی مرسی آنی وسطا سینس آف سیکیورٹی ختم کنک بوا گائیں تاکہ اما مینٹل ایکزوشن اما ڈی ایمنائزیشن کی پروسیس استے گیشتر وسط دے ایک بھی بیتے بلوچ ورنارا ای باور دے آئین ایک بھی بیتے کہ تئی وسطا دیگے اچ راہ نیستی او تئی وسطا یکی رائے ہمیشہ کہ تو اس سسٹم دیما سرنڈر بکا او ایشش پیسر کی اما حالت بھتگا اما پیسر حالت نیمگا برو وتی اما راجی سیاست راجی تحریک شا دس بردار بو نو ای حالتانی تو کا منی جند خیالا کہ ہستے جاورالن تو کا بلوچ سیاسی تنظیمانی سرا سکے مزنے ذمہ داری استے کیا آؤ کی حالتانی تو کا وتی سیاسی ذمہ داری پہلو بکنا او یک جگہ بنندہ او اے فیز ہے یک ذمہ دار یک سیاسی ورکر وڑا بیایشہ فیس بکنا
اسے فیس بکنا اور اسے خلاف ایک مضبوط مذمتی تحریک بندات بکنا پرچہ کہ یہ ٹارگٹ بلوچ ورنہ نہیں یہ بلوچ شعور ٹارگٹ کنک بو گئی ای مرچی دا ورنہ یک جاگہ کی برگ بیتے یا مرچی سویل و فسی 6 سالے بند زندان انتو مزان آنا ہیچ گناہ نکتا آنی بند کنگے یکین چی یا سیمبل جوڑ کنگ لوٹا سویل و فسیہ نوشکیا بغیر تاکہ مقرانے ہر نودربر وسطہ سیمبل جوڑ کنگ لوٹا کہ اگر شما وتی سیاسی تحریک وتی قومی تحریک زورت گڑا شما حالت ای بیتے نو مارا ایونے حالتانی توکا وتی سیاسی مذمت وتی سیاسی تحریک گیش چا گیش محکم کنگی استی وتی صفانی توکا ما کنفیوژن ہے کہ یک سیاست استی یا ما وط موتے ہمیں کی ارچی کے ڈسٹربنس سے موت کریٹ کتا آ ڈسٹربنس انش ابید یک سیاسی تحریک وسطہ ای چیزانی رکھینگے وسطہ دارگے وسطہ ہمارا دین ترہ وتی سیاسی مذمت مضبوط اور محکم کنگی ہیں انتوار